بسم الله الرحمن الرحيم. معنا الخاوة الجزائرية، وهران، تموشنت، العالجي، بوفاريك، قسنطينة، بدون استثناء الجزائر كلهم. قول لي يا خويا، اشنو كتشوف في الماتش غدا وال ticket؟ والله شوف، هي مباراة كل العرب كما نقولوا. هذا الماتش هو مش المغاربة برك. شريف العرب. انا شخصيا جيت من الجزائر للقطر باش نتبع. شوف، هي صح بدرجة اولى العرب وبدرجة ثانية يعني المنتخبات الاخرى، فهمت؟ امريكا اللاتينية واوروبا. يعني حاليا رانا كلنا مع المغرب، كنا نشجعوا المنتخبات العربيه، وين يكون منتخب عربي نكونوا معاه. واحنا يعني الجوره، يعني يكون يعني الجوره بيناتنا يعني. والدم والعروبه. الدم والعروبه، خاصة تونس والمغرب، لانه في حدود، يعني تقدر تقول مدينة الاولوية للمنتخب المغربي. حضرنا المباريات اللي عدات وحابين نحضروا مباراة اسبانيا لانها مباراة التاريخ. راح يولي اول منتخب يصل الى ربع نهائي كاس العالم، وهذه يعني ما كما نقولوا احنا ما صارتش من قبل، لم تحدث من قبل. نتمناو ان شاء الله من كل القلب يشرفنا المنتخب المغربي، يبلغ الربع النهائي ويطيح اسبانيا ونقطة.